احتیاطی کم میں حتی الوسع گھن سڳساں اپݨے پارٹی کول، اپݨے لیڈران کول میں تہاݙے واسطے گھن آساں۔ جو میں پارٹی دی جیڑھی جوائننگ کیتی ہئی، اوں ویلے میں انہاں کوں ایہا گزارش کیتی ہئی کہ میݙا حلقہ ہک وزیر اعلیٰ دا حلقہ ہے اور میں انہاں دے مخالف کینڈیڈیٹ دے طور تے الیکشن کنٹیسٹ کرینداں۔ اوں ویلے حلقہ ہی نہیں ہئی، لہذا میݙی کوئی تہاݙے کول ایہو جی او کوئی نہیں جو میں تہاکوں پیش کراں۔ میݙی صرف ہک عرضی ہے، او اے ہے کہ میں اپݨے علاقے دے واسطے تہاݙے کول فنڈ اوویں گھنساں جیویں تساں پچھلی دفعہ عثمان بزدار چونکہ تاں مالک ہئی، چیف منسٹر ہئی، جیویں انہاں دے فنڈز ہن، جیویں انہاں کول اختیارات ہن، اگر اوویں نہیں تاں انہاں کول کم ہی نہ ہوسی۔ میکوں اپݨے واسطے کوئی شے نہ چاہیدی ہوسی، میکوں تونسے شریف واسطے فنڈز چاہیدے ہوسن تاکہ زندہ باد! خواجہ نظام المحمود زندہ باد! زندہ باد! ساݙی سیاست دا محور جو وی ہے، کݙہیں کہیں دی تنقید نہیں ہوندا۔ اساں کݙہیں کہیں کوں برا بھلا آکھوں یا اساں کݙہیں کہیں کوں اپݨے کول کم آکھ کے سیاست کروں، اساں کݙہیں زندگی چ اے کم نہیں کیتا۔ ساریاں دا طریقہ کار بہتر ہے، نہیں بہتر، او عوام بہتر ڄاݨدی ہے۔ ساݙا حق نہیں بݨدا کہ اساں کہیں دے بارے چ گفتگو کروں۔ زندہ باد۔ لیکن میں اے تہاݙے نال انشاءاللہ وعدہ کرینداں، اگر اللہ نے میکوں موقع ݙتا اقتدار دے وچ اور مسلم لیگ نون دی حکومت وی بݨی، تے 2008 کول جیویں میں الیکشن لڑدا آنداں اور تساں میرے نال والہانہ محبت کریندے آندے وے، میں اے وعدہ کرینداں میں اوندا حق ادا کریساں۔ جتنا حتی الوسع تھی سڳسی تہاݙی خدمت کریساں۔ میں زیادہ گفتگو نہیں کریندا۔ سردار صاحب ایندے بعد تہاݙے نال کلام کریسن تے میں تہاݙے تمام آوݨ والے بزرگاں دا، دوستاں دا ہک دفعہ دوبارہ شکریہ ادا کرینداں اور تمام بزرگاں تے دوستاں دے اڳوں ہک گزارش ضرور پیش کرینداں کہ مہربانی کر کے سردار صاحب کوں ووٹ ݙے کے ساکوں سرخرو کریسن۔ تے میکوں ووٹ ݙیوݨ، میرا خیال ہے تساں اتنی محبت کریندے وے، میکوں ووٹ ݙیوݨ ایویں سمجھدے جیویں اپݨے آپ کوں ووٹ ݙیوݨ، کیونکہ میں تہاݙے نال ہی سوہݨا ہاں اور ایویں ہی رہساں انشاءاللہ۔ بہرحال انہاں الفاظاں دے نال میں تمام بزرگاں تے دوستاں کول اجازت منگداں۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش آباد رکھے جے ساݙے نال اتنی محبت کریندے ہو، اور اللہ ساکوں توفیق ݙیوے کہ اساں تہاݙا حق ادا کر سکوں۔ جزاک اللہ۔ شکریہ۔ اے ہن فخر تونسہ، حلقہ 183 دا ایم این اے، اللہ دے حکم نال، تہاݙے ووٹ دی طاقت نال، سردار امجد فاروق کھوسہ۔ امجد فاروق کھوسہ ہک برانڈ ہے، برانڈ ہے۔ میں اینکوں دعوت خطاب ݙینا، آ کے عوام نال خطاب کرے۔ او بسم اللہ، بس، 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 بس۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں رانا عرفان صاحب دا ممنون ہاں کہ انہیں اتنے وݙے جلسے دا انتظام کیتے۔ ایویں ہی میں ممنون ہاں رانا برادری دا کہ انہیں سن 1985 کنوں لا کے اڄ تک میݙا ساتھ ݙتے۔ میں الیکشن ہریا وی ہاں، وی انہیں ساتھ ݙتے، میں جتیا وی ہاں، انہیں میݙا ساتھ ݙتے۔ نعرہ تکبیر! سردار امجد فاروق کھوسہ! میں جیڑھی ڳالھ کیتی ہے انہیں کہ جی او بہادر گڑھ دا ہے یا او فلاں جا دا ہے، میری گزارش اے ہے کہ کوئی زیادہ وقت نہیں گزریا، میں 13 دے وچ جیلے منتخب تھی کے آیا اتھاں، تے او 5 سال جیڑھے ہن میں متواتر اتھائیں تونسہ شریف دے وچ گزارے ہن۔ کوئی ہک ݙینہہ وی ایہو جیہا نہ ہا جݙݨ میں اتھوں کنوں غیر حاضر رہیا ہواں، ماسوائے جیڑھے اسمبلی دے اجلاس تھیے۔ میݙیاں جیڑھیاں خدمات ہن، او تہاݙے سامݨے ہن، او کوئی ڈھکیاں چھپیاں ہویاں کوئے نی ایں شہر دے نال۔ ایویں ہی میں کݙاہیں وی کہیں شخص کوں بھاؤ وغیرہ سیاسی مخالف ہا، میں کݙاہیں اینکوں انتقام دا نشانہ نہیں بݨایا، میں کݙاہیں کہیں دے خلاف جھوٹا پرچہ نہیں ݙیوایا، میں کہیں آدمی کوں اڄ تک جیل نہیں بھجوایا۔ میݙا سارا کردار تہاݙے سامݨے عیاں ہے۔ میں حتی الوسع کوشش کیتی ہے کہ میں حق نمائندگی جیڑھا ہے ادا کراں۔ میں لوگیں دی، جیڑھے ویلے میں منتخب تھیاں، میں انہیں دی خدمت دی کوشش کیتی ہے۔ میں انہیں دا حاکم بݨ کے نہیں، بلکہ خادم بݨ کے میں انہیں دی خدمت کیتی ہے۔ تہاݙے علم وچ ہے کہ اتھاں ٹرانسفارمر سڑدے ہن شہر دے وچ، تے اگر او شام کوں 8 وڄے سڑدے ہن تے 12 وڄے ٹرانسفارمر دوبارہ لڳا کھڑا ہوندا ہا۔ تہاݙے شہر دے جتنے ٹرانسفارمر ہن تہاݙے جتنے، اگر او 50 دا ہا تو اوکوں 100 دا کیتے، یا 100 دا ہا تو 200 دا کیتے۔ میرا خیال ہے ایں شہر دے وچ اوں 13 کنوں لا کے او 17 تک دے زمانے دے وچ ٹرانسفارمر شہر دے جتنے وی ہن تبدیل تھئے۔ جنہیں جائیں اتے گیس تہاݙی شارٹ ہئی، گھٹ اندی ہئی، نہ ایویں تھیندا، بلکہ میکوں تے یاد ہے کہ شاید اے محلہ ہی ملے تھا۔ میں انہیں دے وال تک تبدیل کروائے۔ تے میݙا مقصد زندگی دے وچ جیڑھا سیاسی زندگی دے وچ رہ ڳئے، او ایہا رہ ڳئے کہ عام آدمی دی خدمت کیتی ونڄے، عام آدمی دا معیار زندگی کوں بلند کیتا ونڄے، بہتر کیتا ونڄے۔ میں ہمیشہ ایہا کوشش کیتی ہے۔ بہرحال، ڳالھیں تے طویل کیتیاں ونڄ سڳدن، لیکن نزدیک ہی ٻیا ہک جلسہ ہے اور اتھوں دیاں اطلاعیں آہدیاں پئن کہ جلدی آؤ، سویر ٻیٹھن۔ انشاءاللہ اتھائیں ولا ٻئے جلسے دے وچ یا ٻئے ایندے فنکشنز دے وچ ملدے رہ ویسوں اور انشاءاللہ کریندے رہ ویسوں۔ میں آخر وچ دوبارہ جیڑھا ہے رانا عرفان صاحب دا شکریہ ادا کرینداں کہ انہیں تہاکوں اساکوں کٹھا کیتے۔ بڑی مہربانی۔ السلام علیکم بزرگو، السلام علیکم۔ سر چند